نا رب عرش مولا تے او نا رب عرش مولا تے نا رب خانے کعبے ہو نا رب علم کتاب لبھیا نا رب وچ محرابے ہو دوسرے قضا دوسرے کرو نا رب عرش مولا تے نا رب خانے کعبے ہو نا رب علم کتاب لبھیا نا رب وچ محرابے ہو گنگا تیرتھ مول نہ ملیا مارے پینڈ بے حسابے ہو جدا مرشد پھڑیا باہو چھٹے سب عذابے ہو ہو کعبو اتھائی کچھ میوا ہو کعبو اتھائی کچھ میوا لے دس وطان ولن اقرب بے جڑو تو جوئی تو سا بنن اقرب ویجڑو تو جوئی تو سان او پہنچو آہے پان انور چوے اندر میں او صحیح سنانی پان جے صحیح سنانی پان تھے قیمت سدو کترو کورے کدھ کلوب ماں مدائی وارو پرے نہارن پرکھے صدو جٹن جان تھائی تو ساسان آئے رات دیہارو حلت کدہ تجلا تورتے کدہ اندر مجھ آواز او کدہ شو شریعت سان کدا شوق شریعت سان کدا سک وجان ساز کدا قرب کبیرت کدا رومی مثار کدا بھیرا بھٹت کدا سیون مج شہباز کدا صورت سونت دنئی مانجی کھیت مجاز ہو تو جانت نت نوانا ناز سونا کیڑا پرکھے پرکھے ہو آہے پہنجو پان وہ آہے پہنجو پان ارواح اندر میں او بولی چھو تھو گوٹھل میں تند مجازی تار گولی چھو تھو گوٹھل میں تند مجازی تار نہ ہے کو بے پاسے تو آہی بھنجو پان او سوئی آسینے میں تو جوئی تو سان سوئی آسینے میں تو جوئی تو سان او جان ونائے جان وری لکی تھو یر لٹل میں او سچگت تسبی سچگت نمازا سچگت تسبی سچگت نمازا وط عمر کفر وچ جاوے او تو جاوی حج کرن کتے مت یار تیرے گھر آوے تو جاوی حج کرن کتے مت یار تیرے گھر آوے آکھے غلام فریدا کر یار تو سجدہ تیری کعبے کنو جد چھٹ جاوے او اٹھے ستے سونا رگو آہی توں ہی توں جان بطوری جگ میں بیو نونے موں ماں جیتو محبوب کھے چاہوں چون بیو سوں او لالن تو لوں لوں یر ودھا پے چپری او صورت تو جی سانا کہیں جی کہاں
تو ہی تو ہر پانچ مثال میں تو ہی
جو نہ کہیں جی